بسم اللہ الرحمن الرحیم۔ اج اساں جناب وزٹ کر رہے ہاں اتھے جناب ایک بڑا ہی خوبصورت علاقہ ہے جناب۔ تے اساں نے اتھے ایک نوجوان پاک آرمی نے جناب، کیا ناں جی تساں نا جناب؟ رضوان۔ محمد رضوان پاک آرمی کا نوجوان ہے۔ تے اے جناب پاک آرمی نوجوان رضوان صاحب نال اساں گل کراں گے۔ جناب، تساں باقی آرمی کیڑی سائیڈ تے کتھے ہے؟ وہ سائیڈ۔ وہ کدھر ہے تساں نے اپنا جڑا باقی آرمی تساں نے جی کدھر ہے؟ وہ ادھر پار۔ اچھا، اچھا، تے اج تساں اساں وزٹ کراؤ کہ اتھے جڑا گا دشمن علاقہ تے کیڑا گا، اتھے کیڑی جگہ والا تساں دسو بھلا۔ ہاں، اے دسو جناب، اج تساں بھئی، تساں اتھے کیڑی جگہ اپنا دشمن علاقہ جڑا گا، اتھے کیڑی جگہ ہے؟ او سن کد پچھا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک ہو گیا۔ ڈر کوئی لگنا، اتھے کلے ڈیوٹی دے رہے ہو، باقی کوئی نوجوان اتھے نہیں ہے۔ نہ۔ اساں بڑی مشکل نال اتھے آئے ہاں تساں ویڈیو بنانے واسطے، تے تسی ڈر شر کوئی لگنا نہیں، اتھے کلے ڈیوٹی کرنے ہو تے۔ اساں کمانڈو کیتی ہے، اساں مضبوط ہاں۔ ٹھیک ہے جی، انہاں کمانڈو کیتی ہے۔ تے اگر برف پینی ہوئے ادھر تے خوراک نہ لبھے تے اتھے کیا کچھ تساں کھانے پینے، اتھے کیا کھانے ہو تے؟ اتھے کبوتر ہن، ہاں جی۔ سپ ہن۔ اتھے ایہہ بھنویں کھانے ہیں۔ اے جناب، اے دسو کہ جڑا ایریا سامنے جڑا گا، اے ایریا یعنی کیڑا گا؟ آزاد کشمیر۔ آزاد کشمیر نا ایریا گا، ٹھیک ہو گیا۔ اے جڑا اے اگلا ایریا گا، اے جموں کشمیر ایریا گا، سامنے جڑا لوکیشن نظر آئی ہے، اے جڑا سامنے ایریا جڑا گا، اے جڑا گا علاقہ جموں کشمیر نا ہے۔ ہاں جی۔ سامنے والا جڑا۔ ٹھیک ہے جی، اے جناب پاکستان آرمی نے نوجوان جناب محمد رضوان صاحب نال ملاقات ہوئی ہے۔ بہت بہت شکریہ۔ اے ویڈیو اتھے بنان دینے پہ بڑے مشکلاں نال انہاں ویڈیو بنوائی ہے۔ اے جڑا سامنے علاقہ ہے جموں کشمیر ہے، اے آزاد کشمیر ہے، سینٹر دی بارڈر لائن آ رہی ہے۔ اساں کافی اوپر چڑھ کے آئے ہاں وزٹ کرنے واسطے، کافی بارڈر ایریا بھی تکیا ہے۔ تے سامنے اساں نا جڑا ہے بھائی انڈیا نا جڑا اے سامنے اساں تکیا ہوا ہے جڑا علاقہ، ادھر آؤ جناب۔ اے جڑا سامنے جڑا ایریا ہے او اے جناب سامنے انڈیا کا ہے پورا، ہے مکمل انڈیا نا ایریا ہے سامنے۔ او سامنے بھی جڑا ہے وہ سری نگر ہے۔ اس پہاڑی دے پچھے انہاں نا شہر ہے، رجوری شہر، انہاں اساں پچھیا ہے۔ تے کیا سمجھنے ہو بھائی، اج کل کوئی فیر شیر ادھر نہیں ہونا۔ اج کل کوئی، ہاں جی، انہاں دسیا بھی ادھر اج کل کوئی فیر نہیں ہونا۔ تے دشمن یعنی کہ حملہ شملہ اج کل کوئی نہیں، کوئی فیر شیر تے کچھ بھی نہیں ہے۔ نہیں، نہیں۔ اج کل کیا سمجھنے ہو بھائی، اے جڑا بارڈر ہے، یعنی کہ اے بارڈر لائن تے کوئی فائر وغیرہ بالکل نہیں ہونا جڑا بھائی۔ بند ہے۔ ٹھیک ہے۔ اس بار اساں بھی کونا کرنی۔ ٹھیک، ٹھیک، ٹھیک ہو گیا۔ بڑی چنگی گل ہے جی۔ تے کوئی امن رہے تے چنگی گل ہے۔ او ملک ہے یا اے ملک ہے، امن ہی رہن تے چنگی گل ہے۔ تے جموں کشمیر ہے، سری نگر ہے، اتھے اساں نے مسلمان بھین بھرا، انڈیا وچ وی اساں نے مسلمان۔ اساں نہ چاہنے کہ اے لڑائیاں ہون، جھگڑے ہون، اے فائر ہون۔ اساں وی ایہہ چاہنے آں وی امن رہے۔ انڈیا وچ وی ایہہ چاہنے آں وی انڈیا وچ یا پاکستان وچ امن رہے۔ صرف اساں نے جڑے جموں کشمیر دے مسلمان ہن، انہاں پر ظلم نہ ہووے۔ اساں اے آواز بلند کرنا چاہنے آں کہ اساں نے جتنے مسلمان بھین بھائی جموں کشمیر دے اندر، سری نگر دے اندر ہن، انہاں پر انڈیا نے جڑی ظالم جڑی فوج ہے، او ظلم نہ کرے اساں نے مسلماناں پر جڑے جموں کشمیر پر ہن۔ اے تاں آل ورلڈ میڈیا تے تکنے ہوئے پے۔ ٹھیک ہے، اساں اگر جموں کشمیر ظلم ہونا ہے، کوئی پوسٹ لانے آں تے او جناب آئی ڈی بیک ہو جانی ہے، ہیک ہو جانی ہے، ٹریس ہو جانی ہے، آئی ڈی بند ہو جانی ہے۔ اساں اس ویلے کوشش کرنے آں جڑا ظلم ہونا پیا اساں او اپلوڈ کردا۔ کیا سمجھنے ہو بھائی، تساں نی سروس کتنی ہو گئی ہے؟ 10 سال۔ کتنی سروس ہو گئی ہے؟ 10 سال۔ 10 سال ہو گئی ہے۔ تے جتنا بھی سروس تساں گزاری ہے، اے ساری سروس تساں، اے سروس ساری تساں جڑی ہے، اے یعنی کہ مکمل، یعنی کہ بارڈر ایریا گزاری ہے، کتے شہراں وچ بھی گزاری ہے؟ یا کیتی ہے یار؟ کیل، نکرو۔ ٹھیک ہے۔ اور مظفر آباد۔ مظفر آباد، کیل، نکرو، انہاں جگہ۔ تے کیا کوئی کدے پار بھی گئے ہو سری نگر یا ادھر انڈیا والے سائیڈ تے کدے گئے ہو کدے؟ نہ۔ ٹھیک ہو گیا۔ چلو اچھی بات ہے جی۔ بڑی خوشی ہوئی ہے تھوڑا ملاقات کر گیا۔ تے ایک نعرہ لاساں جی پاکستان آرمی نا جی۔ تھوڑا پاکستان زندہ باد، پاکستان زندہ باد، پاک فوج زندہ باد، پاک فوج زندہ باد۔ ٹھیک ہے جی، زندگی رہی پھر انشاءاللہ ملاقات ہوسی۔ اے جناب اساں نے انسپکٹر جناب صوبیدار جناب رضوان صاحب، زندگی رہی پھر ملاں گے انشاءاللہ۔ باقی بھی جڑے نوجوان سن انہاں نے ملاں گے انشاءاللہ۔ اوکے۔ اللہ حافظ۔ آؤ جناب۔ اللہ حافظ۔ ٹھیک ہے۔